اوف يا حمد، وين صرت؟ الساعة صارت 12 وهو بعده ما اجى، الشمس كتلتني. اوف يا الله، اوف، خل اروح بمكان بيه في لحد ما يجي حمد. لك شنو هالحار يا ربي، راح افطر هسه. يقول لك اللي يقول راح يفطر يفطر سحاب شو يتم. هذا السطح، شوف هذا البطل، اللهم اجعلها في عيني بقرة، بس والله بقرة. بطل يا بطل، درد عمي، ايش بيك؟ شو السالفة؟ السلام عليكم اختي، من اخذتي كده قاعد بالفي يعني صدق الله والله عضلات، شنو هاي؟ لا تقول دعاميات مال سيارة. شنو شوارب العائلة كلها بالجنطة مال السيارة يا ابويا، شنو هاي؟ دباوع، ايش بيك تحط السيارة بالشمس؟ شكول شكول، بعدها ما راضية، واقفة بالشمس وبعدها ما راضية، والله يا الله. هاي وياي؟ ها؟ وياي؟ من يمك خويا، شو السالفة؟ انا قلت شيء؟ جاي احكي السيارة، والله دعاميات، صدق الله بها صدور مال حدادية ابد ما ماشي. دحاكيني صدق الله وقل لي بيش سعرها باع الويل، والله مشبك تشبيكه الا طحين. هاي شبيك؟ ها؟ شبيك؟ من وياك؟ صار لك ساعة تغازلني، ما تستحي؟ استغفر الله يا رب، تحارشين بيا قوة هي؟ عمال تحارشين اخر زمن. شكلي شتو تحارش فيك؟ شكليش كاكاو وحليب وشو اسمه وزعوا بالاعراس صار ضحوكي حضرة شو اسمه جنابك. ضحوكي، ها حركات عم عرفت كان والله. شوف اعطيتيني مجال عم، روح منا روح والله بطران. جرجر واعطيك مجال. شوفوا السالفة وين يا عم، حقك والله، انا صار لي اتغزل ساعة بهاي. بابا انت لا خاف عبالك ما ادري شو اسمه يصيحوا له ومعجبه بروحك، ترى انا صار لي ساعة اتحارش بالسيارة مو بيت. يلا دروح اعطيها رقمك، رقم الشاصي مالتك. شوف مو قلت لك وجهك مال تنكشي مال فيتر من قمت تحكين بالشواصي. يلا بابا يلا، لا تطولين السالفة، يلا تشقلبي منا، يلا فوق ما حر فوق ما دار تجينا الكراوي التعبانة، لا اقعد احسن لي، يلا ليش منا. دخلي يجي اخويا وراويك الفيتر شلونه. اخوك فيترشي؟ اريد اصلح للنوزلات والله تعبانة كلش مال قلبي. هسه راح يصلح لك اياها. الله يحفظك ان شاء الله، ما تقصرون ادري بيكم، سمعوا وصيت ويجي داطليه ستي لاخوك. يلا يلا عمي دوختيني وانا من الصبح تعبان، لقيت مكان استراح بيه القى العطلات هاي، يلا بابا منا يلا. تشوف الشامه يا الله قوتار سوها مفحميها، والله مفحمها هذا ابو الوزير. يلا هاي جاك الفيتر، صير رجال هسه. خير شكو؟ صير رجال شنو؟ قوم لك قوم، قوم وياك قوم. انت شنو اعطيك ايدي؟ قوم. انت مو فيتر؟ قوم بابا قوم فيتر. داخل ايدك بلا زحمة، شنو انتم متفقين علي؟ عارف هاي السوالف. متفقين عليك، انت صار لك ساعتين تتحارش بيه. حركات هاي حافظها على الغيب، روح حبيبي روح. وين اروح؟ شنو انت واقف بالله؟ شنو هيك حلو انا اليوم طالع؟ مكروز. من هذا؟ وجهك مقرناص، من جت لك الحلا؟ ايش عندك تتحارش؟ لا تضرب لا راح افلش وجهك. لك شو تفلش؟ لك مو محترمك على مود اختك، ما اريد اتهينك بالبيت ويقول لك دقوق قدامي. لا. روح لا افلش وجهك، يلا روح لك. بابا ليش تتحارش؟ هنا باوع لي ليش تتحارش؟ ضرب شلون راح افلش؟ باوع لي شنو ايش بيك انت؟ ميزانية ما تثبت؟ بيك بابا ايش بيك؟ لا فيك ها فيك ها؟ هذا راح ياكل نفسه، ايش بيك بابا؟ اللهم عليك يا شيطان، لك ضربتني هواي، روح منا. راح افلش تضاريس وجهك وابدل الموقع الجغرافي، روح لك منا. لك شنو تضرب بوكسات موقع GPRS 6؟ اللهم عليك يا شيطان. باوع لي هنا اثبت. شكله شكو تتحارش بابا نزل ايدك ما تحارش، واخر يلا. شكو تتحارش باختي؟ روح لك منا. شو ليش؟ ما تزيديش. عيب ما تزيدي. رجال يضرب؟ ايه. رجال. يلا لك منا. والله لو مو اختك اقطعك. يلا. لو مو اخوك اموتك هناك. يلا يا الرجل الحي. والله لو مو الشمس لا ما اخلي بيكم شيء صاحي. يلا. يلا لك منا. يلا لك ترى اجيك والله. يلا. Load. Let's go. هسه انا علي من اخابر حمد وانتظره بالشمس. هاي الشارجر قدامي، خل اروح ازحف له. نعم. هذا انت؟ مستحيل، no way. اي انا ايش تريدين؟ هاي ال charger وجبت لك اياها بعد. مو اخت هذا صار لي في ترى براسي. يلا هسه امسحها بوجهي. بوجهك؟ وجهك ينمسح فيه؟ شنو قصدك؟ هسه هي ما ثقل والله. يلا يا عين توصلني. يلا عيني صعدي، يلا صعدي صعدي، وداعة اخوك هذا الحديدي، صعدي. لك شنو هالحار يا ربي، راح افطر هسه. يقول لك اللي يقول راح يفطر يفطر سحاب فطر. شو يتم؟ شوف هذا السطل. شو اقول لك؟ امير ايش فيك؟ اقعد هد هد ايدك، شنو اللغاية؟ شو تريد؟ شنو؟ شنو صفني تمطته وبعدين انت لك بقى يا معود هد ايدك ترى وحق ربك اغير تباويش ما يلا لك منا يلا. امير.